السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ پنج شعراء کرام دے پنج ݙوہڑے پیش کریندے پئے ہیں۔ سݨسو، توجہ خاص ݙیسو۔ پہلا ݙوہڑا جاوید شانی صاحب دا، سئیں ہوݨی فرمیندن۔ اساں یار سرائیکی لوکاں دی ساری بکھ تے تس ہے ݙوہڑے وچ۔ اساں یار سرائیکی لوکاں دی ساری بکھ تے تس ہے ݙوہڑے وچ۔ اساں آپ ݙوہڑے، ساݙا یار ݙوہڑا، ساݙی قلم تے مس ہے ݙوہڑے وچ۔ کوئی پڑھدے شانی ایں لڳدے، ویندا دل کوں کھس ہے ݙوہڑے وچ۔ کئی رنگ شاعری دے پڑھدے ہیں، پر وکھری چس ہے ݙوہڑے وچ۔ سوہݨا سئیں، اڳلا ݙوہڑا ہے یاسر رنگ پوری صاحب دا۔ سݨسو، توجہ خاص ݙیسو دوستو۔ سئیں ہوݨی فرمیندن، اساں یاسر خدمت گار ادب دے، ساݙا ماݨ تراݨ ہے ݙوہڑا۔ اساں یاسر خدمت گار ادب دے، ساݙا ماݨ تراݨ ہے ݙوہڑا۔ ساݙی طرفوں تحفہ سوچ فکر دا، ساݙے لڳدیاں کاݨ ہے ݙوہڑا۔ ساݙا قلم امید تے چلدا ہے، ساݙی آس دا بھاݨ ہے ݙوہڑا۔ کئی رنگ لکھدے ہوئیں شاعری دے، ساݙی مگر سنڄاݨ ہے ݙوہڑا۔ سوہݨا سئیں، اڳلا جیڑھا ݙوہڑا پیش کریندے پئے تہاݙی خدمت اچ، او ہے مولوی نور محمد صابر صاحب دا۔ سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن، توں مفت طبیبا وس نہ لا، ہیں مارے درد دلیں دے موئے نئیں جیندے۔ توں مفت طبیبا وس نہ لا، ہیں مارے درد دلیں دے موئے نئیں جیندے۔ آتش عشق دیاں ڄلیاں کوں نئیں کاڑھے گرم ݙیویندے، ترس کریندے۔ واجب ہے بھا ٻلدی تے آ پاݨی سرد سٹیندے، ایں وسمیندے۔ صابر دید مریضاں کوں بھر جام وصال پلیندے، تاں کجھ تھیندے۔ سوہݨا سئیں، اڳلا جیڑھا ݙوہڑا ہے، او صوفی فیض محمد دلچسپ صاحب دا ہے۔ سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن، نہ کاں کاں کر کرلا کانگا، اتھ کون مویاں دو آندے۔ نہ کاں کاں کر کرلا کانگا، اتھ کون مویاں دو آندے۔ ہاسے تاں جڳ وسدے ہاسے، اڄ کلہڑے پیوں کرلاندے۔ اوݙوں توں کرلا، ایݙوں میں کرلاواں، آ حال ونڈوں درداں دے۔ دلچسپ ݙوہیں کم لڳ ٻاہسوں، نبھ ویسن وقت ݙکھاں دے۔ سوہݨا سئیں، اڳلا ݙوہڑا جیڑھا پیش کریندے پئے تہاݙی خدمت اچ، جانباز جتوئی صاحب دا ݙوہڑا ہے۔ سݨسو غور دے نال۔ سئیں ہوݨی فرمیندن کہ ذرا غور و فکر دے نال سݨیں، سرکار غریب دا عرض ہے۔ ذرا غور و فکر دے نال سݨیں، سرکار غریب دا عرض اے۔ تیݙے منہ مہتاب دے ݙیکھݨ دی میکوں روز ازل دی مرض اے۔ لا غرض تیکوں نہ غرض میݙی، میکوں تیں لا غرض دی غرض اے۔ تیݙا ݙیکھݨ وی جانباز کیتے، بس وانگ نماز دے فرض اے۔